أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم او کلا چویلی شدویتا یعنی دی یهودیانو تا آمنو ایمان راوڑی بما پاغ کتاب بانے انزل اللہ چه نازل کرے دے اللہ پاک چرالی گلے دے اللہ پاک قالون وائدوی نؤمنو ایمان راوڑو منگا بما پاغ کتاب بانے انزل علینا چه نازل کرے شوی دے پا منگ بانے یعنی تورات او حال دا ویکفرونا چه انکار کئی دی بما دا غسنا وراءہو چه علاو دی توراتنا وہو او حال دا چه دا قرآن کریم الحق دا حق تے دا رشتیا کتاب دے مصدقا تصدیق کون کے دے لما دا آغی کتابونو معهم چه دی سردی لما دا آغی سو چه دی سردی قل تورتوایا فلما تقتلون فسولی وجل تاسو انبیاء اللہ پیغمبران دا اللہ من قبل پخوا ان کنتم مؤمنین کچری تاسو مومنانیے ولقد جاءکم او یقینا راوڑی تاسو تا موسیٰ علیہ السلام بالبینات واضح دلائل ثم اتخذتم بیعونی ولو تاسو العجلہ سخے و خدای توب سرا من بعده رستو دتللو دا موسیٰ علیہ السلام نا کوئی تورتا وانتم ظالمون او حال دا چی تاسو ظالمانیے او حال دا چی تاسو شرک کونکیے او حال دا چی تاسو ظالمان دیے یعنی داس تاسو عادت تے